ہاں جی عبدالمجید صاحب، کیا آرڈر دیتا ہے؟ برگر آئے جناب۔ السلام علیکم، میں ارسلان، تساں تکی رہے اپنا یوٹیوب چینل میرا سوہنا ڈڈیال۔ امید ہے سارے ٹھیک ٹھاک خیریت نال ہوسو۔ اج ایک دفعہ پھر تساں نی خدمت وچ ایک نئی ویڈیو کنی جائے حاضر ہوئے ہاں۔ اج جناب اساں موجود ہاں ڈڈیال شہر نے اندر۔ تے جناب اج جیڑی تاریخ ہے او 28 نومبر۔ تے اس ٹائم اساں موجود ہاں جناب عبدالمجید صاحب نی دکاناں چ۔ ویڈیو شروع کرنے تو پہلے جیڑا اساں چینل پر نویں، چینل کی سبسکرائب کرو، جیڑا بیل نا آئیکن اس کی لازمی پریس کرو تاکہ اساں نی نویں ویڈیو نا نوٹیفیکیشن تساں تک آسانی نال پہنچنا رہے۔ تے ہن عبدالمجید صاحب کول جناب بڑے عرصے بعد ملاقات ہوئی ہے تے انہاں نال گپ شپ لانے کہ کیا کوئی صورت حال ہے بازاراں نے حوالے نال۔ اے جناب، تساں تکی سکنے کہ عبدالمجید صاحب سخت کماں چ مصروف نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو جی، خیر ہے؟ تساں دا جناب 14 اگست نا چند ہوئی گیو تے۔ 14 اگست نا چند ہونا ہے کوئی؟ نہیں، نہیں، مطلب کوئی نہ کوئی چند ہوئی گیا ہونے۔ بس جی، کوئی نہ کوئی چند چڑھائی رکھنے، چند چند ہوئے ہیں۔ اور سناؤ، صحت کیسی ہے؟ سب خیر میں۔ نظام کیسا چل رہا ہے؟ آج جناب کدھر اچانک دورہ کیتا ساڑی دکان؟ جناب، اج میں بڑے عرصے بعد، کوئی تقریباً ڈیڑھ دو مہینے بعد۔ تکیا نے رات کو ڈرے ہو، راتی کس طرح دکاناں پر آئی گئے؟ نہیں، نہیں، ڈیڑھ دو مہینے بعد ویڈیو لائی ہے تے میں سوچا کہ چلو پرانی کوئی پنجویں گپ ہوئی جائے۔ تے اور کیا کوئی سامان شا نواں ہے؟ سامان جناب ہے تے کوئی ڈیزائن سارے نویں۔ اے جناب ماشاءاللہ۔ لائٹ بالاں یا ٹھیک ہے؟ بالو لائٹ، سوری، لائٹ شائٹ بالو، عوام کی تھوڑی پتہ لگے۔ اے جناب، اے نال بانے جن کیا کیا چیز ہے؟ جناب بالیاں نے۔ اے بالیاں ساریاں؟ بالیاں ڈیزائن، سارے بالیاں ڈیزائن۔ اے ساریاں جناب صاحب بالیاں نے۔ اے کانٹے۔ اے کانٹے آئی گئے۔ اے کیا مالا بریسلٹ۔ اے مالا بریسلٹ ہے ادھر، اے بھی مالا۔ اے چائنا۔ چین۔ چین۔ اچھا، اے چھاپاں، اے بھی چھاپاں جناب، اے بھی چھاپاں تے اے بھی چھاپاں۔ اج کل انہاں کی انگوٹھیاں آنے نے۔ اچھا، اے ماڑی چھاپ ہے چاندی نی۔ اچھا۔ اس کی لواؤ تے اس کی تساں کیا کرنا ہے؟ اے جناب، انگل کپنی پیسی۔ ختم، بائے بائے، گیا۔ انگل نہیں کپنی پینی، اے اساں اس طرح تے لینی۔ میں پہلے اے پوڑو نے، تے اے جناب اس نے پہلے رنگ دسو۔ تے ہن اس کی بہن اپنے او جڑا کیس کرنے۔ تیزابا ہی باں۔ تیزاب جڑا کوئی سسٹم سارے کول ہونا ہے۔ پالش کریے اس کی۔ پالش کرو نا اس کی۔ اے وچ پئی گئی۔ اے کتنے منٹ ہے؟ اے جناب گنتی گنو کون، پٹھی گنتی گنو 20 تک۔ 20 تک پکی گل ہے، چلو۔ پٹھی گنتی۔ اے ہن صحیح دسنے آ کہ اے کوئی شربت بنانے پے نے۔ 19، 18، 17، 16، 15، 14، 13، 12 یا اے جناب، اے تساں نی جناب لاٹری نکلی ہے۔ اے دیکھو۔ اے ٹھہرو، تھوڑا بھی فوکس کرن۔ اے ماشاءاللہ۔ اے اصلی نگ ہے۔ نگ تے بس گزارا ہی ہے، گھبرایا ہوا نگ ہے۔ رانا پراٹھا، اے راٹھا کون دینے سویرے؟ نہیں، اس نگا نا کیا ناں کوئی ہے؟ نگا نا ناں آ، اے کچے نے گلاسے پانی پینے ہونا۔ اے او چیز ہے۔ تے ناظم صاحب نی سناؤ۔ ناظم صاحب جناب راتی لبھے میکی۔ الیکشن کھلنے والے نے اگلے مہینے۔ راتی میکی لبھے سے نے۔ کتھے؟ تے آنے کدھر، مسیتی کوئی لبھے سے نے، تے آنے کوئی گٹھیاں لبھو تے کوئی چاہ شاہ پیاں۔ چاہ بڑی ٹرکانے ہو، کوئی روٹی نا نظام کرو، ناظم بنیا۔ نہیں، اکیلا بند کرسو دکان۔ دکان بند کری ہونے جناب، جاؤنے کری۔ ناظم صاحب کی کال کرو، گٹھیاں کوئی گپ شپ ہوئی ہے۔ ہاں، ٹھیک ہے جناب، ناظم صاحب کی کال کرنے۔ ماشاءاللہ جی، بڑی مہربانی۔ یہ کتنے روپے ہوئی گئے؟ نہیں جناب، 13 روپے دے دو۔ 13 پورے 15 نہ دئی رہا۔ 15 دئی رہا، چلو۔ اچھا، چلو جی جناب، ہن اگے کوئی تکنے کیا کوئی صورت حال بننی ہے، ایسا نہیں ہے۔ ٹھیک ہے سر۔ اظہر صاحب ماشاءاللہ بہت بڑے فیمس ایکٹر نے۔ تے نیکسٹ ڈرامہ کدوں آئی رہا تساں نا؟ یہ فرائیڈے۔ فرائیڈے، کیڑی فرائیڈے؟ یہ اگلی۔ فرائیڈے نا مطلب کیا ہے؟ جمعہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے کیا وجہ تھوڑے پریشان نظر اچھنے، اداس ہو؟ پریشان نہیں آئے، کوئی صحت خراب ہے۔ صحت کیا ہے؟ صحت خراب ہوئی جانی نا۔ چاہ شاہ بنا؟ نہ، مہربانی سر، شکریہ۔ پکی گل ہے؟ ہاں۔ تو کوئی عوام کے پیغام، مطلب کہ میں کوئی 2 مہینے بعد ویڈیو شروع کیتی ہے، کوئی عوام کے پیغام دینا چاہو؟ عوام کی بس یہ ہے، پیغام دینا چاہنے ہیں کہ بندے نے پتر بنی جاؤ تے ساڑی ویڈیو سردیاں نا کوئی نماز پڑھو تے اللہ یاد کرو۔ سردیاں نا کوئی مشورہ دی رہو۔ جناب، اساں نے سنگی بلائے سن تے اے بھی اج جناب آئی گئے، عبداللہ بھائی۔ لائٹاں بالاں ذرا لو کرن۔ لائٹ بالو کو پاندی سن۔ عبداللہ بھائی، السلام علیکم جناب۔ کیا حال چال ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام جی، ٹھیک۔ تے اے کدھروں مسے آئے ہو؟ بٹگرام تو؟ ایک بار پھر ملو۔ پرلی سائیڈوں آیا۔ نہیں، لگنا کوئی ٹھنڈے علاقے جو آئے ہو۔ سردی بہت زیادہ سی۔ ہاں۔ پر یہ نیڑا ہے نا سا رٹا۔ ماشاءاللہ، تو فل لگنے پہ چترالی۔ ہاں۔ ٹھیک ہے۔ چترال بھی نیڑا ہی آ سا۔ اچھا، اچھا، جلے آسا ہونے۔ چلو جلیے۔ اچھا، اوہو۔ فون آیا سی تساں نا۔ میرا بھائی ٹھیک ہے، بند کری رو۔ اے جناب، تساں کی دسنے آں جی، اس ٹائم اساں آئی گئے آں پرانی جگہ آئے آں جی۔ تے کیا کھلاسو اج؟ کٹھے ہوئے ہیں تے پانی جیہڑے آسن نا یار۔ اے جناب تکو فریش رشین سیلڈ، چاٹ، اس تو علاوہ سموسے۔ تے ہن اساں سوچنے کہ اساں کیا کھاساں تے جلی جائے۔ اچھا جی۔ ہاں جی عبدالمجید صاحب، کیا آرڈر دیتا ہے؟ برگر آخے جناب۔ برگر کتنے؟ ترے آخے نے، پر چمچہ ڈینگا ہویا وا تے۔ نہیں جناب، یہ اس نال برگر بننے نے۔ چمچہ ڈینگا ہویا وا۔ یہ تو سٹائل ہے برگر، باقی ہے تو کچھ ماشاءاللہ فریش سموسے۔ سموسے بھی گھبرائے ہوئے نے۔ گھبرائے نہیں، سموسے فریش نے، خوش خوش نے۔ تو باقی ہے کہ برگر تیار ہے، سب بناسو؟ نہ نہ بھائی یار، بناسو نا، جا سکتے۔ ہاں جناب، برگر کھان آئے ہو؟ جی جی سر۔ پہلے کدے کھادے؟ جی جی، ماشاءاللہ، بہت اچھا برگر۔ ماشاءاللہ۔ کیا ریٹ ہے برگر نا؟ برگر سر نال کوئی پیار محبت کری نا، ویسے 150 روپے ریٹ ہے۔ ہاں بالکل، 150 روپیہ ریٹ ہے برگر نا جی۔ تے ہن اے برگر تیار ہوا تے فیر دسنے آں اینڈ اپر جناب۔ جناب چیک کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او مزہ آیا کونی؟ کیسا مزہ؟ یہ برگر نا۔ برگر نا کوئی ذائقہ ہی نہیں یار۔